السلام علیکم۔ واجہ، چہ قدیر لقمانی کتاب بتل، پدا لہتے بتل وانی پہ حرف الف شروع بنت، پہ الف آ شروع بنت کہ بر کمکے ونتو بازینے منتگاں۔ گوشی، اشترے دزیا کنکے زکائی نہ بیت۔ اشترے دزیا کنکے زکائی نہ بیت۔ اشتر ستر گوژنگ بہ بیت، وتی مہار ءَ نہ گڑیت۔ اشتر کہ کور بیت، چراگجاہی دور بیت۔ اگہ کوہ نرم بوتیں، تولگ ءَ وارتگ ات۔ اگہ چم جال، ستر چم جال انت، اگر چم جال، ستر چم جال انت، بلے چم پردار، چمدار نہ انت۔ اسپیتی ءَ ہر لاپ ءِ چیر ہم اسپیت انت۔ اسپ وت ءَ نال کت، کڑک ءَ وت ءَ گلمیہے جت۔ اے حسد انت و گرست انت پیشی۔ اے حسد انت و گرست انت پیشی، اے گرانڈ انت و دمبگ انت میشی۔ اوست شکاری ہچبر کماندار نہ بیت۔ امب مہ گڈ، کرک ءَ پلمہ کن۔ اشتر زہر نہ بوت، گوالگ زہر بوت۔ اشتر ءَ گز ءَ بینگی چرتگ، نوں ہر کنٹگ ءَ دپی سک انت۔ اشتر ءَ گز ءَ بینگی چرتگ، نوں ہر کنٹگ ءَ دپ ءَ سک انت، دپ ءَ سک دنت۔ اشتر ءَ گز ءَ بینگی چرتگ، نوں ہر کنٹگ ءَ دپ ءَ سک دنت۔ اشتر وتی بار ءَ وت بارت، واجہ ءِ جیوجان لوٹیت۔ اشتر ءَ جست اش کت، جہلگ شرتر انت یا برزگ؟ گوشتی، لعنت پہ ہر دو۔ اسپ زانت منی واجہ جولاہگے۔ اسپ ءَ ماں ہر ءِ بنجاہ ءَ مہ بند۔ اودا کہ کار انت، مارا چی کار انت؟ استرک کنٹ انت یا زنوک کنڈ انت؟ اگل ءَ چی کار انت گوں ملا نواب ءَ؟ اگل ءَ چی کار انت گوں ملا نواب ءَ؟ اشتر کہ نہ جکیت، گڑا کونڈش برگی نہ انت۔ اشتر ءِ بنجاہ ءَ پیر ءُ سورگ نہ ردیت۔ اشتر کہ گوستگ، گڑا دمبی ہم گوزیت۔ اشتر ءِ زورگ ءَ روئے، جوزہ ءَ ببر گوں۔ اشتر ءِ زورگ ءَ روئے، جوزہ ءَ ببر گوں۔ گوک ءِ زورگ ءَ روئے، شت ءَ ببر گوں۔ اشتری پد پہ کون ءَ اڈ مکن۔ اشتری پد پہ کون اڈ مکن۔ اے دو دانکی ماتاں اسدی بچ پیداک نہ بیت۔ اے دو دانکی ماتاں اسدی بچ پیداک نہ بنت۔ اچ ٹل ءُ لیگاریں پتاں گرانازیں جتک۔ اے دو دانکی ماتاں اسدی بچ پیداک نہ بنت۔ اچ ٹل ءُ لیگاریں پتاں گرانازیں جتک۔ امروز ءِ کار گندگ بیت، امروز ءِ کار گندگ بیت، بلے مندگ نہ بیت۔ انگور چہ انگور ءَ رنگ زیریت۔ انگور چہ انگور ءَ رنگ زیریت، ہمساہگ چہ ہمساہگ ءَ پنت زیریت۔ ایشی پد گوشاں، انگور چہ انگور ءَ رنگ زیریت، ہمساہگ چہ ہمساہگ ءَ پنت زیریت۔ انگت شے چہ برکتاں ہالیگ نہ انت۔ اود کہ آپ است، ڈگار نیست، اود کہ ڈگار است، آپ نیست۔ ہرزن ءِ تر، وامدار ءِ گر۔ اینچو ڈولی نہ نشتگ کہ سرنائیانی جاگہ بہ بیت۔ اشتر ءُ گیچن مبو۔ اشتر ءِ دست پہ نگبہتی نہ پرشیت۔ اگہ تو مردے ہزار رندے، اگر تو مردے ہزار رندے، روے گوں چوریا نہ نندے، وتا پہ شرمندگا گندے۔ اشتر ءِ ساربان شپ ءَ راہا انت، روچ ءَ پادیز گوپیت۔ لڈگ ءِ وہدا سواس ءِ بندی سدیت۔ دلگوش کنیت، شی پد وشتر واناں۔ اشتر ءِ ساربان شپ ءَ راہا انت، روچ ءَ پادیز گوپیت، لڈگ ءِ وہدا سواس ءِ بندی سدیت۔ اول تبک، رندا سبک۔ اوشتاتگیں آپ ہار نہ کنت۔ اے ہملی بگ انت، اے ہملی بگ انت کہ کوہاں چرنت۔ اے دنیگہ ترمپانی اولی سر انت۔ اپس و اپس مڑنت، لگت ہر وارت۔ انجیر ءِ پل ءَ گند و مگند ئے۔ انجیر ءِ پل ءَ گند و مگند ئے۔ ایسپ ءِ کتب ءَ مکن۔ ایسپ ءِ کتبی مکن۔ اچھا، اچھا، شے لادادی ماش انت۔ اشتر ءَ گوں باران ءَ گوازینی۔ اشتر پہ کنگ ءَ بار نہ بیت۔ اے کئی درشتگیں آرت انت؟ اے چم پرا چم ءَ واستیگ مہ بات۔ اگاں نہ مڑیت، بلے بانگے دنت۔ اشتر اگاں لڈگ ءِ وہد ءَ بیت، بزاں گار نہ بوتگ۔ منتوار واجہ، البت تمام کو۔ انشاءاللہ پدا دگہ برے بہ گریں۔ منتوار واجہ، باز باز منتوار۔